بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على إمام المرسلين نبينا محمد بن عبد الله وعلى آله وصحبه أجمعين. مجالس شهر رمضان، المجلس 11 أسرع عندنا مجلس درس هيا صوت في آداب الصيام المستحبة. إيه مجلس الله سبحانه وتعالى فقاد يمنا يوم في آداب الصيام يصومن سرعاتوچنا آدابوچ دنبوچ يدافسال المستحبة ተወዳጅነት ያላቸው የሆኑ ጾሞችን አዳቦች ይመለከታል። ባለፈው ደርሳችን እንዳየነው ጾም ሁለት አዳቦች አሉት ብለናል። አዳቦቹ ለሁለት እንደሚከፈሉ አይተናል። አዳብ ዋጅባ የሆነ አይተናል። አዳብ ዋጅባ የሆኑ አይተናል። በዚህ ደርሳችን የምናየው ደግሞ አዳብ ዋጅባ የሆኑት ነዓም ግዴታ ከሆነው ጾም ጋራ የተሳሰሩ የሆኑት ናቸው። ነዓም ይሄ ደግሞ ሙስተሐባ የሆኑ في آداب الصيام المستحبة የሆኑትን በአጠቃላይ አዳብ في الصيام الواجبة የሆኑት ነዓም ጾመኛ የሆነ ሰው ሊያሟላቸው የሚገቡ የሆኑ ግዴታ የሆኑ ነገሮች ብለን አይተናል። ይሄ ደግሞ ሙስተሐብ ተወዳጅ የሆኑ አንድ ጾመኛ ሊያሟላቸው ይገባዋል። ነገር ግን ተወዳጆች ናቸው፣ ግዴታ ደረጃ ላይ የማይደርሱ የሆነ ለማለት ነው። الحمد لله مبلغ الراجي فوق مأموله ومعطي السائل زيادة على مسؤوله. الحمد لله كان الله سبحانه وتعالى يقبل الراجي فوق مبلغ الراجي تسفى يميادر بن سو يميادر سلو نوجتا مبلغي يميادر سلو نوجتا كان يقبل الراجي تسفى يميادر بن سو فوق مأموله كمن يتو بلاي تسفى يميادر بن سو يميادر سلو نوجتا كان يقبل ومعطي السائل لما نم أياكن يمسات هنا زيادة أكلو تأمرو دربو مالتنا دربو دراربو تأمرو يمسات هنا على مسؤوله كمثلقو كمثيقو بلاينا. أحمده الله أنا مسجنه له على نيل الهدى وحصوله كني هنون من قد وما قنيتاتشننا وحصوله عنده أهنم كني هنون من قد በማረጋገጣችን በማግኘታችን አላህን አመሰግናለሁ ይላሉ። አህመዱ አላህን አመሰግናለሁ على نيل الهدى ሁዳን በማግኘት ረገድ وحصوله ያው ነይልና حصول ተመሳሳይ ነው ማግኘት ማለት ነው። ወኡቅሩ አረጋግጣለሁ بوحدانيته አላህ عز وجل ብቸኛ በመሆኑ አረጋግጣለሁ በጌትነቱም በተመላችነቱም በስሞቹና በባህሪያቶቹ ብቸኛ አቻ የለሽ ወደር የለሽ ጌታ በመሆኑ አረጋግጣለሁኝ ይላል። ኢቅራር ዓሪፍን ያወቀ የሆነን ሰው ማረጋገጥ بالدليل መረጃዎችን ወኡሱሊሂ የመረጃዎች መሰረቶቻቸውን አውቆ ያረጋገጠ የሆነን ሰው ማረጋገጥ አረጋግጣለሁ በአላህ ወህዳንያ ላይ ማለት ነው። وأصلي وأسلم على نبينا محمد عبده ورسوله بالله ላይ الله سبحانه وتعالى صلاة يورد ذن النبي عليه الصلاة والسلام لي لتيكونه وأصلي صلاة ورد له وأسلم سلام كما ورد له على نبينا بنبيات الله محمد ويبالوت عبده يا الله أقل قينا ورسوله يا الله ملكنا بغنة لي وعلى صاحبه أبي بكر الملازم له في ترحاله وحلوله وعلى صاحبه ببالن جلاتهم لي يا الله صلاة الناس سلام يرد أبي بكر أو بكر ويبالوت الملازم أطلقوا يزو ينبروا له لملكنا عليه الصلاة والسلام في ترحاله بقزوم لا يهونوا وحلوله كان دبوتاو لا يبمكمتوا بزي مالتنا ملكنا عليه الصلاة والسلام
ጉዞ ላይ ሊሆኑ ይችላሉ ተርሐል ጉዞ ማለት ነው وحلوله كان بوتري بميقمطون ጊዜ አቡበክር ሲዲቅ ከነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም አይለዩ ነበረን وعلى صاحبه ابي بكر الملازم له ملكኛውን ሙጭጭ አድርገው አጥብቀው የሚይዙ ይሆኑ ማለት ነው في ترحانه ጉዞም ላይ ያለው መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰለም وحلوله ከቦታው ላይ በሚቀመጡ ጊዜ حتى ሂጅራ ሲሰደዱ እንኳን ጉዞ ላይ ጓደኛቸው እሳቸው ነበሩና ነው وعلى عمر بعمر ላይ ይውረድ حامي الاسلام እስላምን ይጠብቁ የነበሩ እስላም እንዳይደፈር ይጠብቁ በነበሩት በዑመርም ላይ እንዲሁ የአላህ ሱብሓነሁ ወተዓላ ይውረድ وعلى عمر حامي الاسلام بعزم بقطኝነት እስላም እንዳይደፈር እስላምን ያስከብሩ በሆኑት ላይ ማለት ነው لا يخاف በሳቸው ላይ የማይሰጋና የማይፈራ ሲሆን من فلوله መሸነፍ የሚባለው ነገር ማለት ነው መሸነፍና نعم መዳከም የሚባለው ነገር በሳቸው ላይ የማይፈራ ሲሆን በቁርጠኝነት እስላምን የጠበቁትና እስላምን ያስከብሩ በሆኑት ዑመር ላይ ማለት ነው ፍሉል ብሎ ማለት መዳከም ማለት ነው نعم በሳቸው ላይ መዳከም የሚባል ነገር አይፈራም ነበር ጀግና ነበሩ ማለት ነው جمع فل فلول جمع فل بفتح اللام وتسجيل من بفتح الفاء وتسجيل اللام فل يعني غير مهزوم غير منكسر معناته يما يسبرونا يما يتاقفوا يما يشنفوا معناته بهونت عمر لي يا الله صلاه والسلام يورد وعلى عثمان بعثمان لي الصابر تاقش بهونت عثمان لي على البلاء حين نزوله بلاء مكرا بساچو لي بذنبባቸውና በወረደባቸው ጊዜ ታጋሽ በሆኑት ዑስማን ላይ ምክንያቱም በሰዎች በጥላቶች እጅ ስለተገደሉ ማለት ነው በትዕግስት وعلى علي ابن ابي طالب الذي ارهب الاعداء بشجاعته قبل نصوله بعلي بن يا الله صلاه وسلام يورد وعلى علي ابن ابي طالب الذي علي بن ابي طالب ارهب ያስቦካይ ሆነ ያንበረከከና ያስቦካይ ሆነ الأعداء ጠላቶችን بشجاعته በጀግንነቱ ማለት ነው قبل نصوله ቀስታቸውን ከመወርወራቸው በፊት ቀስታቸውን ሰይፋቸውን نعم ሩምሐቸውን አንካሳቸውን ጦር ላይ ሲዋጉ ያንን ከመወርወራቸውና ከማንሳታቸው በፊት ዝም ብለው በጀግንነታቸው ጠላቶችን يسبقنا يسفرروا ينبروا بورت علي لي وعلى علي بن أبي طالب الذي أرهب يسبق يتعننك يهون مالتنو الأعداء لا تشاتشون بشجاعته بجنتاتشو قبل نصوله كنصولاته بفيد نصول بالمالت النصر حديدة الرمح والسهم والسكين قس مالتنو وإن أنكاسي طور مالتنو يعني كمان ساتاتشو بفيد ጠላታቸው አልይን ሲያቸው በጣም ይቦኩና ይጨነቁ ነበር ይፈሩ ነበር ለማለት ነው وعلى جميع آله በአጠቃላይ በነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ተከታዮች ላይ وأصحابه ባልንጀራዎቻቸውም ላይ الذين እነዛ ባልንጀራዎቻቸው حازوا ስኬታማ የሆኑ ማለት ነው حازوا بمعنى فازوا ونالوا يغنوا يهونوا قصب السبق يمجمرون درجه مالك قصب السبق بلو مالك المكان الاولى مالك نو يمجمران درجه يغنوا بهونوت لاي في فروع الدين دلای ያሉ ቅርንጫፍና ቀንዘን ነገሮችን ተግባራዊ ማድረግና ወኡሱሊሂ دلای ያሉ መሰረታዊ ነገሮችን ማለት ነው እነሱን نعم سكيتاما النسري سكيتاما بمهون يمجمرون درجة ياغنوا بيهونوا سلاي مالتنا الذين الذين حازوا بمعنى فازوا ونالوا مالتنا ياغنوا يهونوا مالتنا قصب السبقي يمجمرون درجة مالتنا المركانة العولى يعني كناية عن الفوز في فروع الدين دلا يالو ቅርንጫፎችን በተመለከተና وأصوله دلا ያሉ መሰረታዊ ነገሮችን በተመለከተ ما تردد النسيم بين جنوبه وشماله وغربه وقبوله
يقول صلاة ردباتشو من ما تردد النسيم نفاس بتملالس قطر الان النسيم بلو مالت ريح لينة لا تحرك شجرا زافوتشن كأن ولقرا يما تنكساكس يونج لسلس يالج يترقاقات يونج نفاس النسيم تبلالس إيشي النسيم يونجو لسلسة يونجو نفاس سوچن ما تربش يونجو زافوچن ما تربش يونجو لسلس يالجو نفاس بتملالس قطر الان بين جنوبه دبوب الأقطاع وشماله بسمين أقطاع وغربه بمعرب أقطاع وقبوله بمسراق أقطاع مالته قبول مالت أي ريح شرقية مسراق أو يهونك نفاس بمسراق أقطاع يمتنفس النفاس قبول تبالا لسنانه غرب ملو بمعرب أقطاع شمال بسمين جنوب بدبوب أقطاع مالته إيه نفاس بس ملال لسكتر صلاة الناس سلام يريد ما تكون إخواني لأن الشيخ رحمه الله تعالى هذا المجلس فيه مجلس لنا في بيان القسم الثاني ولستنيون كفل يميضر الرأي هنا إيه مجلس ولستنيون كفل يميضر الرأي هنا من أداب الصوم كصوم سرعات وشمالتنا صوم سرعات وشالوت ولستنيون كفل يدافسان وهي الأداب المستحبة تودد التي على شو أداب السرعات وشناتك صومنيا يهون سو ማንኛውም ጾመኛ የሆነ ሰው እነኚህ ወደፊት የምናያቸውን ስርዓቶች መጠበቁ ተወዳጅነት ያለው ነገር እንጂ ዋጅብ አይደለም ግዴታ ደረጃ ላይ አይደርስም ማለት ነው ግዴታ ደረጃ ላይ የሚደርሱትን ባለፈው ድረሳችን አይተናልና ማለት ነው وهي الآداب المستحبة ተወዳጅነት ያላቸው አጅር ያስገኛሉ ማለት ነው فمنها كنኛ መካከል السحور سحور ማለት ነው وهو سحور بلو مالت الأكل ممجم مبلات مالتنا في آخر الليل الليل مجرش عليه مبلات مالت الليل مجرش عليه مبلات كالقوم عدابوش كالقوم سرعاتوشنو نقر قل واجب أيضا أنت عند سو لليت تنسته كفجر بفيت بالو وقت لاي البلهم وين مالتت أهم بلو الله عز وجل أي تيكم مالته أي كتام مالته بمتويهن ነገር ግን نعم ይሄን ማድረጉ እጅግ በጣም ተወዳጅ ነገር ነው ሰሁር መመገብ ማለት እኔ ተግብ ያለሁኝ አይ እኔ አያስፈልገኝም አይባልም የጾም አዳብ ነው የጾም ስርዓት ነው ሊጠበቅ የግድ ነው ማለት ነው መጠበቅ ማን ነው የግድ ሳይሆን ተወዳጅ ነገር ነው ማለት ነው ተገቢ ነገር ነው ማለት ነው السحور وهو الأكل في آخر الليل سمي بذلك بذي تسيم لأنه يقع في السحر لليت نعم لريتو عندي ሶስተኛው ላይ ሁለት ሶስተኛው አልቆ አንድ ሶስተኛው ቀሪው አንድ ሶስተኛው ላይ የሚፈጸም ስለሆነ ማለት ነው ከወቅቱ ጋር አخر ላይ ሰሐር ይባላል ከዛ የተያያዘ ነው ማለት ነው አስሱሁር የተባለው ማለት ነው فقد أمر النبي صلى الله عليه وسلم يا الله سبحانه وتعالى ملكنا برقد أزوال به لبيت تنستاتو مجيب تمجوا بلو أزوال فقال عند بلوان تسحروا فإن في السحور بركة تسحروا نعم يعني تناولوا السحور يا لليت مجيب تنستاتو لليت مجيب تنستاتو بلو فإن في السحور سحور لي يمد بلو يونو مجيب بركة بركة لونا أبرا بركة لو يه بركة دامتاً لليت مبلاتها اللبنو السحور اللي بالو وهو الطعام مجب مالتنا الذي يؤكل في وقت السحر سحر لي آخر الليل لي يلي ثم ترش علي تنسل من بلاوي هنا مجب السحور يبالا مجب راسنا وسحور يبالا يعني بفتح السين سابلانو ما يؤكل في وقت السحر وقت السحر يميبلو مجبو راسو مجبو انجرام يهون دابم يهون تمر يهون نعم بوقت يمن بلاو نجر من يبلال السحور يبلال بفتح السين مالتنا بضم كونه وبضم السيني السحور كتبنا أكل السحور يعني مجبون مبلاتو تكبارو السحور يبلال يوشيخنا نقولون السحور وهو الأكل بالوال السحور كتباله مبلاتو تكبارو نقر ميبلاو نقر سحور نو يبال ميبلاو نقر السحور نو يبالونا من أقول لك عليه الصلاة والسلام تسحروا فإن في السحور يا لليت تنساتو امتبالوت نقر لي
በረከተን በረካተ ተደርጎበታል ምን መገው ንግብ ላይ በረካ አለው ማለት يعني هذه البركه ماديه ومعنويه ايضا ماديه ነች معنويه ሊሆን ይችላል ማድያ ሊሆን ይችላል ማለት ነው በረካው نعم معنوي ነገር ሊሆን ይችላል ተጨማሪ ማድይ ነገር ሊሆን ይችላል ማለት ነው على كل حال بركه ብሏል መልእክተኛው عليه الصلاه والسلام የሱና ህይወት ያደረገው በረካ ይኖረዋል ማለት ነው በድርጊቱ ላይ ማለት ነው متفق عليه بخاري ومسلم يذكروا هذا الحديث مالتنا وفي صحيح مسلم أن عمرو بن العاص في صحيح مسلم يصدق حديث عمرو بن العاص يعتبر الصحابي رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم يا الله سبحانه وتعالى ملائكة قال عند بلال فصل ما بين صيامنا وصيام أهل الكتاب أكلة السحار بلال فصل ما بين صيامنا بنيا صم مكاكلنا وصيام أهل الكتاب يمسحب على بيت بورسوج بأيهودنا بنصاراوش مكاكل بنس صمنا بنيا ومسلم صم مكاكل يالو لجنة أكلة السحاري يلليت مجب نولو على الملك النيو عليه الصلاة والسلام يلليت مجب تملكت لليت تنسى مبلاتي لليت تنسى مبلاتي ويم ساتة نيام كادرك لليت سفر لاي أسر لاي مجب من مجاب ይሄ ድርጊት የኛን ጾም ከአይሁድና ከነሷራዎች እንዲለይ የሚያደርገው ይሄ ነው ብለዋል የአላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰለም فصل ما بين صيامنا በእኛ ጾም መካከል በእኛ በሙስሊሞች ጾም መካከል ያለው መለያ وصيام اهل الكتاب የመጽሐፍ ባለቤት በሆኑ ሰዎች መካከል ያለው በእነሱ ጾም መካከል ያለው ልዩነት መለያ ምንድነው አክለቱ السحاري اخر الليل ላይ ለሊቱ መጨረሻ ላይ يمبلا مجبنا يلالو لمن لأنهم أهل الكتاب لا يتسحرون نعم تسحر أدرك من الناس للي تنسوا أيضا الناس والجماعة شولي للي تنسوا أيضا منا مالتنا وكذلك فيه اتباع السنة ينبي عليه الصلاة والسلام وسنة مكة لما لبت ومخالفة أهل الكتاب يمتعب بالبيتون سوكين مخالفة ما أدرك ما لبت مالتهم الناس اللي هم مخالفة عند النادر كالزنا أيهودين نصاراوتين مخالفة عند النادر قاتشو كالزنا سلذي ليلة عندي سو تنسو مبلاتو تنقلفو ويم سايتنيا نعم كنت بلو سراجة سرا يميادرك هنا سحر لاي تنسو مقم مبلاتو إيه تلك درجة اللو مالتنا تلك درجة اللو ملك النبي عليه الصلاة والسلام فصل ما بين صيامنا بنيا صم مكاكل بنيا مسلم صم مكاكلنا وصيام أهل الكتاب بمتعافوا بعد بيتوج مكاكل بنت صم مكاكل يالو ليونت بأيهودنا ونصاراوج صم مكاكل يالو ليونت أكلة السحري يا ليلة مجبنو بلو على النمالة يا ليلة مجبنو بلو ملك النبي عليه الصلاة والسلام تناقرال سلذ ليلة إليه وديه ሞልቷል እንደተገበኩ ነኝ አልበላም አልጠጣም አይባልም የተወሰነ ተምር እንኳን የተወሰነ ጉርሻ የተወሰነ ውሃ ራሱ መጎንጨት ራሱ ይህን ሱና ሒዋ ማድረግ አለብን ከአይሁድ ለከነሰራ ጋር መخلፍ አለብን ማተበበላው ወይ ማተበበላሽው ዝምብለሽ ጾመሽ ማደር የለብሽ ማለት ነው ኢማም ሙስሊም የዘገቡት የሆነ ሐዲስ ነው ወአስና ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያ አላህ Subhanahu Wa Ta'ala መልእክተኛም አወድሰዋል أمجسوا يا الله ملكنا عليه الصلاة والسلام على سحور التمر بتمر تمر مبلغ سحور لا مالتنا آخر الليل لا تمر مبلغ سحور بتمر مدرج ملكنا عليه الصلاة والسلام أود سؤال مالتنا تمر عندما يتوقعوا له شأن سبحان الله ليس عليه هنا درجة له صحابة وجه هو تاتشون يا صالحون بتمر نو بزون كزين يمجبوا التمر نو لا نجر سلام جينيون ببزات ብዙ ጊዜ ይገለገሉ የነበረው ተምር ነው حتى የነብዩ አለይሂ ሰላቱ ሰላም ቤት ውስጥ ሚስቶቻቸው 3 ወር አካባቢ ውሃና ተምር እየተመገቡ የሚኖሩበት ጊዜ ነበር ሌላ ምንም አይነት ምግብ ሳያገኙ ማለት ነው ሱብሃንአላህ ተምር የሆነ ነገር አለው ማለት ነው ትልቅ ደረጃ ያለው ነገር ነው ተምርና ወአስና ሰለላሁ ዐለይሂ ወሰለም መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰላም አወድሰዋል على سحور التمر سحروا بتمر مهر بتملكة مالتنا فقال عندي بلوال نعم سحور المؤمن التمر
نعمة من يمارا أدرجو سحور المؤمن أمان يهونن سحور من يمارا أدرجو التمر تمر نونا تمر بأن تودى جنة له ملتنا يعني من خير ما يأكل المؤمن عند وقت السحر وقت السحر لي آخر الليل لي يليتون جرش لي عند أمان كم بلاتشو نقبو تلو الجيك بتام يتشالة تلك درجة يلو بلو ملت بتمر تمر مبلاتو ملت تمر مبلاتو ملت نعمة سحور المؤمن أمان يونسو السحور من يامار درجو التمر تمرنا بملت ملك النوم عليه الصلاة والسلام تنقل رواه أبو داود يزجبوا تملتنا إسناده حسن إلى الشيخ ابن عثيمين رحمه الله تعالى سند صحيح وله شواهد يصل بها إلى درجة الصحة حديث صحيح دون يمنا درقوا ليلوش يمنا تناكروت ألا كذلك صححه الألباني شيخ الألباني صحيح له بنوتال نعمة سحور المؤمن التمر يملون بتملكة مالتنا تلك درجة اللو مالتنا تلك درجة اللو سحور نعم يو كتجنينو كتجني تلك درجة إن اللو يتنقرني اللو مالتنا كتجني نعم قال تجني رقمه يتجنيون مالتنا يتجنيون وهم يهون نعم يتلاقون نقروش مالتهم التمر له فوائد عدة إلى العلماء تمر بذو فوائد وش علوتين فضل عظيم تلك درجة له قد اهتم به النبي صلى الله عليه وسلم ملكتني وتلك تقرأ تسقط نبر لتمر ورغب فيه صوتهم ولا سوق اسقسات رجال وقامت حياة الصحابة في المدينة عليه بشكل كبير مدينة لي صحابات هي وتأتوا يتقوا قاموا بتمر نبرين تمر تلك درجة له مرتنا يوتاتشو بتمر نبرة للا ما نيو نجر سلم ما يجنو بتمر نبرة مرت أي نعم لذين وملكنا عليه الصلاة والسلام من قالوا نعم السحور المؤمن التمر يعني من خير ما يأكل المؤمن عند وقت السحر استعدادا للصيام لصم يزداد جدا آخر الليل ليل كم يمجباتشو مجبوتشو بدرجة يملتو هو التمر تمر مرتنا تمر نو يعني هنا بركة له يستعين بها نعم الصائم على نهاره قلي نعم يميقزو يهنا بركة ياقن يبتل مالت له سنجف تمر يشالسو تمر يما قبل تمر يلاقن يسو دقمو يتغنيون يقلقلال مالتهم يتغنيون يقلقلال مالتهم وقال صلى الله عليه وسلم يا الله ملكنيا عليه الصلاة والسلام عند بلوال السحور سحور مالت كله هلم باتك عليه سحور مالت بفتح السلك ولا آخر الليل سويت يعني ما قبله إيه السحور كله هلم باتك عليه بركة فلا تدعوه يعني أي فلا تتركوه إن تسوت ملك إن تسوت فلا تدعوه إن تسوت تتكمبت سبحان الله فلا تدعوه إن تسوت ولو أن يجرع أحدكم عند سو كما كاكلاته يميقونت بيهون انقوا ولو أن يجرع يميقونت بيهون انقوا أحدكم كما كاكلاته عند سو جرعة من ماء كوها يونا قلت انقوا بيهون ملك عنده لنا نقرأت له وين دقمو فلاقوت يلو هنو ملك فلاقوت لا ينرو يتلال وين لا يجن يتلال عند قلت وها بيهون انقوا ملك بركة له عند قلت وها بيهون انقوا أتو لليتو مترش علي مرتاتون يا الله ملكنيا عليه الصلاة والسلام سبحان الله من قالوا السحور كله بركة قالوا بها سحور باتك علي بركة قالوا بها فلا تدعوه سلاد السحور إن لا تسود ولو أن يجرع أحدكم جرعة عند قنشنكوا من ماء كوها عند قنشنكوا بيهون بمقنشت سحور المتوي اللباتهم بلو يا الله ملكني عليه الصلاة والسلام تناقروا على مالتنا يقولوا من النوم سووش نعم مقلقل እንዳለባቸው سحورን መገልገል እንዳለባቸው ያሳያል سحورን መገልገል እንዳለባቸው ያሳያል
فإن الله يعني ولو أن يجرع أحدكم جرعة من ماء ولو أن يحرص فيها على شرب الماء مالته وها متطات እንኳን በተመለከተ إن لم يريد أن يطعم ማለት ነው መብላት ካልፈለገ ውሃ በመጠጣት እንኳን ሰው ሁሉም በረካ ነውና ውሃ በመጠጣት ቢሆን ተገልገሉ ተጠቀሙበት ማለታቸው فإن الله سبحانه وتعالى وملائكته اللهنا ملائكته يصلون صلاة وردالنا على المتسحرين آخر الليل لي سحور يميبلو يونسوچن بتملكته مالته فرض ጾም ሊሆን ይችላል ትርፍ ጾም ሊሆን ይችላል ይሄ ሁሉ የጾም አዳቦች ናቸው فرض ሊሆን የምትጾመው ሱና ሊሆን የምትጾመው ማለት የምትጾመው ሁሉ ተመሳሳይ ነው ሰሁር የሚባለው ጾም የሆነ ሰው አኺረ ላይ የሚመገበው ምግብ እስከሆነ ድረስ ትርፍ ጾም ይጾም ሰው እድሉ ጋር ተመሳሳይ ይሆናል ነው አላህና መላእክቶች ሶላት ያወርዳሉ الله سبحانه وتعالى ببارك صلاة مورد مالت ثناؤه عليهم في الملأ الأعلى بلا يوم كفتن علم ملائكة وجدن الله يودي هاتوان أننين آخر الليل سفر لي مجبو يهون سوتشين مالت ملائكة وجدن أنه صلاة يورد له مالت ثلاثة ملكتن عليه الصلاة والسلام أعتوت بمالت تناقران فلا تدعوه أتدو طلال رواه أحمد ما محمد يزقب الحديث وقال المنذري عندي بلوال إسناده وسنده قوي بن أنكرانو بلوال منذري أنكرانو بلوال كفيل علماء حديث صحيحو بلوت الملك نعم بتلي السحور كله بركة يملو الجملة الأولى منه لها شاهد في صحيحين بخارنا مسلم أي تنك بخارنا مسلم ألا تسحروا فإن في السحور بركة بلو ملتنيو يتناقرون نعم حديث أنس بن مالك بخارنا مسلم يالو نعم بركة يالو يرقى قتال مالتنا يا مجاء السحور كله بركة يملون بتملكة مالو الجملة الأولى منه لها شاهد في الصحيحين حديث من حديث أبي سعيد الخدري رضي الله عنه إمام أحمد الزقبوت والحديث صحيح حديث صحيح الأولى نعم هذا الحديث يوجه أهمية السحور للصائم في رمضان مثلا برمضان صومنا لم يصوم مثلا مكنياتوش نعم صوم يميا فتر يما يكون نور جلال يميصوموا له سووش مالتنا تلك درجة ያለው መሆኑን ያሳያል سحور ማለት ነው ጾመኛ ለሆኑ ሰዎች ማለት ነው وان هذه الاكله فيها بركه للصائم بركه له ይሄ ያው በረመዳን ለሚጾሙ ሰዎች نعم ጉዳዩ ከዛ ጋር ብቻ የተሳሰረ አይደለም ትርፍ ጾም የሚጾም ሰው እነዚህን አዳቦች መጠበቅ አለበት ለምን ከአይሁድና ከነሷራዎች ጾም መለያ ነው እስከ ተባለ ድረስ ጾም ትርፍ ጾም ይጾም ሰውም ይሄን ነገር መገልገል አለበት ነው መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰለም نعم እስከታ ያደርጉ ነበር ማለት ነው قبل الفجر ጾመኛ የሆነ ሰው መልእክተኛው ምግብ እንዲመገብ አዟል يعني قبيل طلوع الفجر الصادق ሁለተኛው ጎህ ከመቅደዱ በፊት ባለው ወቅት ላይ ማለት ሁለተኛው ጎህ ከመቅደዱ በፊት نعم ባለው ላይ ማለት في هذا إرشاد إلى أهمية أكلة السحور في رمضان ولمن أراد الصيام تطوعا منه ترفضهم لن يصوم سملة ترفضهم سنيو هاموس أيام البيت لن يصوم سوم عنده ودفت شوال سدسوش مالتهم قناتوش الناس لم يصوم سوم لمن أراد الصيام تطوعا يعني أكله بركة له بركة له مالته نعم عندنا ما تدينه فإنها تقوي على صيام بقية اليوم إلى وقت المغرب هاي اسكم تقدرس قلبت عندي نوره هاي اللي نوره هذا الجهل بدم بعبادة تسرى الله بدم بصلاة تقرأ الله بدم بقرآن تقرأ الله اثنين هو أذكرت تقرأ الله نعم رمضان ينقلب وقت إلى اللم يا عبادة وقتنا ومالتنا سنذكر عندنا النبي عليه الصلاة والسلام إذا ذلبت
ያንን ስታከብር በረካ ታገኛለህ የሳቸውን አምር ትእዛዝ ስትከተል ማለት ነው አድር ታገኛለህ በአኺራ ማለት ነው ስለዚህ فلا تدعه ብሏል መልእክተኛው ትርፍ ጾም የሚጾም የሆነው ጾም ሳይቀር መተው የለበትም የሌሊት ምግብን በተመለከተ ማለት ነው የሌሊት ምግብን በተመለከተ وينبغي له الشيخ ابن عثيمين رحمه الله تعالى تجابينه وينبغي تجابينه للمتسحر سحور لم يمجبسه سحور لم يمجبسه تجابي هنا النجنوالن أينوي لنيت بسحوره بسحور لنيت مالتنا امتثال أمر النبي صلى الله عليه وسلم يا نبي عليه الصلاة والسلام إذا تكبراوي ما درجن من يتلبسن وينبغي تجابينه للمتسحر سحور لم يمجبسه أن ينوي لنيت بسحوره بسحور لنيت الذي تنسوه ملو مجب امتثال أمر النبي صلى الله عليه وسلم النبي عليه الصلاة والسلام إذا تفسامي مادرجن من يتلبت يا الله ملكني عليه الصلاة والسلام عزال بلو ينتساتون تئذان تسحروا بلو الملكني عليه الصلاة والسلام يهن تئذان هيو مادرجن لبن بلو ይሄን ምን የተለበት ወልክዳአ መከተልን بفعله የነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ተግባርንም መከተልን ምን የተለበት የኮነ ይሆን ዘንድ ሱሁሩሁ ለሊተነሶ የሚበላው ምግቡ ይሆን ዘንድ ኢባዳ ይሆንለት ዘንድ ይው ተነስተን ለሊት የምንበላው ኢባዳ ይሆናል ማለት ነው ኢባዳ ይሆናል ኢባዳ የሚሆነው ግን ከአላህ Subhanahu Wa Ta'ala አጅር የምናገኝበት መልእክተኛው አዘዋል የእሳቸውን ትእዛዝ ተፈጻሚ ማድረግ አለብኝ እሳቸው ለሊት ተነስተው በልተዋል ነዓም ስለዚህ እሳቸውን አርአያ ማድረግ አለብኝ መከተል አለብኝ ብሎ ሲያስብ ሲነይት ይሄ ሰው ይሄ ለሊት ተነስተው ይበላው ወይም የሚጠጣው ምን ይሆንለታል ኢባዳ ይሆንለታል ስለዚህ ይሄን ኢባዳ ነዓም ትርፍ ጾም ላይ ተግባራዊ ማድረግ አለብን በፈርድ ብቻ መገደብ የለበትም ለማለት ነው በፈርድ ብቻ መገደብ የለበትም يعني لمن أراد الصيام تطوعا مالتنا ولمن أراد نعم الصيام تطوعا ترف الصوم انكوان مصوم يحسب هنا سو سايكر مالتنا فرض بالتالي يسايون تطوع صوم لي مقلقل ألبن إيه النقر مالتنا طيب وأين وبه بذن لبتنا سوي ملو من يتلبت التقوية يو قلبت ما قنيت أنكر مهون على الصيام بالصوم لي ليكون له لسيه اللذن به أجر يقل ذن لماذا أي بالصوم لي أنكر عندهن اندل الفسفس بدم بتقبي هون عبادات اندفسن يحجلن بلك نجته تمجب مالتنا أجر تاقن لهنا إيه دقمو ترف صوم لي إلا جو تمساسين مالتنا ترف صوم لي برتون دتون أنكران دتون نعم ملكنا عليه الصلاة والسلام سهور تقلقلوا بالوال إن هلو ما قنيت بما الصد ما هنا لبت لريت السنة من بلاو مالت والسنة سنة تأخير السحور سحور لريت يمن مقوم مجب ما زقيتنا أتا إشاقا بلته متنيات اللي بهم مالتنا سنة لما قنيت كفل لقى عندي سو تأخير السحور سحور مزجتنا لبسنا مالتنا ما لم يخشى طلوع الفجر يا فجر قه مقدد اسكال فرانا اسكال سجد رسالي سو مالتنا فجر قه يوصل بلو اسكال فرادرس ما زجتنا وسنه لأنه فعل النبي صلى الله عليه وسلم يملك عليه الصلاة والسلام تكبرنا ما زجيت مالتنا فعن قتادة رحمه الله قتادة الله يذلتنا أنديلا عن أنس بن مالك رضي الله عنه كان أنس بن مالك والسدسون قتادة مالتنا أن نبي الله صلى الله عليه وسلم يا الله سبحانه وتعالى ملك تنيله أن وزيد ابن ثابت زيد ابن ثابت يتبالو صحابي يا الله ملك عليه الصلاة والسلام أنها زيد ابن ثابت يتبالو صحابي مالتنا يا الله ملك عليه الصلاة والسلام أنها زيد ابن ثابت ولتاتشو مالتنا تسحرا يللت مجب تمجبوا فلما فرغ عند الرسول فلما فرغ من سحورهما يللت مجب بلتو عند الرسول قام نبي الله صلى الله عليه وسلم يا الله ملكني عليه الصلاة والسلام قوموا إلى الصلاة صلاة لسجدوا قوموا فصلى كلام صلاة سجدوا قلنا
تملكت عون فلما فرغا من سحورهما سهور بلتو عندك الرسول مالتهم يعني ليش مجب تمجبوا عندك الرسول قام نبي الله صلى الله عليه وسلم إلى الصلاة ملكنا عليه الصلاة والسلام يفجر الصلاة لمسجد قوموا فصلى كالزام سجدوا إلى قلنا لأنس عن لا تولى كم كان بين فراغهما نبي محمد عليه الصلاة والسلام أن زيد بن ثابت سحور تمجبه عندك الرسول ودي صلاة ملكنا عليه الصلاة والسلام قبوا يالكنوا سنزي كم كان سنت نبر بين فراغهما مجب تمجبوا بترسوتنا من سحورهما سحور تمجبوا بمجرساتنا ودخولهما في الصلاة بمجباتاتشو مكاكل سنت جزية نبرة يعني سنت ساعات على سنت يساعات كفتت سنت على بلن تيقنا شونو ملو قلنا لأنس لأنس ألنا تولان إنك أتدام لسا كم كان بين فراغهما أيوه النسو بترسوتنا من سحورهما سحوراتشون كترسو النا ودخولهما في الصلاة بمي جوبت وقت مكاكل يعني بين الأذان مالتنا بأذاننا بسحوراتشو مكاكل كناتم يوم كأذان ولا صلاة النبي يوم مالتنا قال قدر ما يقرأ الرجل عن نسو يميان ببت قدر على 50 آية 5 أنقص يميان ببت قدر رواه البخاري يزقوت مالتنا 5 أنقص يميان ببت قدر ليونة على ስለዚህ ነብዩ አለይሂ ሰላቱ ሰላም ሰሁሩን ተአኺር ያደርጉ ነበር ያዘገዩት ነበር ማለት ነው በጣም ያዘገዩ ነበር አንድ ሰው ቁርአን የሚቀራ ሰው 50 አንቀጽ የሚያነብበት ቀድር ልዩነት አለ ሰሁሩን ጭርስ እንዳደረጉት ነዓም ከዛ ወደ ሶላት ለመግባት መካከል ላይ ያለው ክፍተት አንድ ሰው 50 አንቀጽ የሚያነብበት ቀድር በመካከል ላይ ክፍተት ነበር ማለት ነው ስለዚህ ተአኺር ማድረግ በጣም ወሳኝ ነው ተፈላጊ ነው ማለት ነው ተፈላጊ ነው ወሳኝ ነው ማለት ነው ማዘግየቱ ማለት ነው ይሄው ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ማታ በልተው አልነበረም የሚተኙት ማለት ነው ሰሁር ሌሊት ተነስተው እንደሚበሉ ነው የሚያሳየው ማለት ነው ያም ደግሞ ከፈጅር በፊት ናም የተወሰነ ጊዜ ላይ ነበር እየተጠቀሙ የነበረው ማለት ነው ለምን በሶላትና በሰሁራቸው መካከል ያለው ልዩነት በጣም ዝቅተኛ መሆኑ ነው የሚያሳየው ይሄ ሲባል መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰለም ይሄን ያደረጉ ሲባል በሶላቱና በሰሁሩ መካከል አንድ ሰው 50 አንቀጽ የሚያነብበት ቀድር ክፍተት አለ ማለት ማንኛውም ሰው ከፈጅር በፊት ሰሁሩን ማቆም አለበት ማለት አይደለም አዛን እስከሚደረግ ድረስ ወይም ደግሞ ጎህ ፈጅር እስከሚወጣ ድረስ ማንኛውም ሰው መብላት መጠጣት ይችላል ሁሉንም ነገር ማድረግ ይችላል ኢምሳክ የሚባል ነገር አለ ከፈጅር በፊት ኢምሳክ نعم የሩቡ ሰዓት ልዩነት እያለ ወይም ደግሞ የ20 ደቂቃ የግማሽ ሰዓት ልዩነት እያለ ሰዎች መቆጠብ አለባቸው ተብሎ የሚባለው ነገር لا اصل له ምንም አይነት መሰረት የሌለው ነገር ነው መረጃ የሌለው ነገር ማለት ነው ጎህ እስከሚቀድ ድረስ መብላት ትችላለህ መጠጣት ትችላለህ ማንኛውም ነገር ማድረግ ትችላለህ ማለት ነው ማንኛውም ነገር ማድረግ ትችላለህ ودكتنا يالن وأن عائشة رضي الله عنها أن بلالا عائشة أم المؤمنين مثل لك بلال كان يؤذن بليل ليلة آذان يادر بنبر بلال عليك كان يؤذن بليل وهو مقدر بسيط ليلة آذان يادر بنبر بلال برمضان مالك نعم فقال النبي صلى الله عليه وسلم يا الله سبحانه وتعالى ملئ التناقل قالوا يا الله ملكنا عليه الصلاة والسلام قالوا كلوا بلوا قالوا ملكنا عليه الصلاة والسلام كلوا بلوا واشربوا تأتوا حتى يؤذن ابن أم مكتوم ابن أم مكتوم أذان اسكم يدرج درس بلوا تأتوا قالوا ملكنا عليه الصلاة والسلام حتى يؤذن أذان اسكم يدرج درس ابن أم مكتوم
ابن مكتوم أذان اسكم يادر قدرس بلو تطوال ملكين عليه الصلاة والسلام سبحان الله يعني يا بلا الأذان إن ذيك لكلاتشو ملتاتشونه لا يمنعن أحدكم أو أحد منكم أذان بلال من سحوره له يا بلال أذان كسحور إن ذيك لكلو فإنه يؤذن أو ينادي بليل ليرجع قائمكم نعم ليرجع قائمكم أو ولينبه نائمكم يتناسوا كالقلفون دي النساء صلاة بيسكسوا كصلاة تقولوا يونا مجد يتمانو يمجب زين ويم عرف في الزين دي مالتنا بلال قبل الفجر نونا أذان يادرقوا يبلال أذان كمجب انداي كلاكلاته كمجب انداي كلاكلاته إيه الصبح الكاذب يبال الفجر ويب الكاذب ببال بيتوقع مالتنا يا مجمراو جوه مالتنا السو بني وطا جزي أذان يدرق نبر يا انداي كلاكلاته بلوتت قالوا حتى يؤذن ابن أم مكتوم أذان اسكم يدرق درس السو ابن أم مكتوم أين السور نونا سويت نقروتنا أذان يدرقوا للتنيان أذان يدرقوا سنو فإنه لا يؤذن السبن أذان يدرقم حتى يطلع الفجر جوه اسكم يدرس أذان يدرقم منا إيه حديث تملكته فإنه لا يؤذن حتى يطلع الفجر فلذا أن لسو جوه اسكم يدرس مبلات متتاتي شلال مالتنا إمساك يبال نقر يلم مالتنا إمساك يبال نقر يلم يتعليه يبلال أذان لا يكلكلات شيوان يبلال أذان إنده يكلكلاته ناقر قل يا ابن أمي مكتوم أذان قل نعم في الدرج ما قم اللباته لمن السوء أذان إن يدرقوا هلسة نيو بوه سيكدنونا بملك ملكنا عليه الصلاة والسلام تناقروا الملك ملكنا عليه الصلاة والسلام تناقروا سلذف أي نعم إمساك يتبالى ميبالو نقر تقبينك يلالو نقر مونون لناو يقدنوا مالك نعم إمساك يالو سوش بلوت نقر سلالة أي نعم لمن ابن أم مكتوم رجل ضرير البصر لك رجل نعم ضرير البصر أينو يما يونا سونونا نعم إذا أذن السوء آذان سيادر نعم كما قلت تقوتبون رجل ضرير البصر ياو سوش قوه كدد بلو سينقلت نو أذان يميادرقو يبالا سلز السوء آذان سيادر أقومنا فجر نعم وطا سيكرنيو فجر وطا مالتنا كدد مالتنا كذا بسيتقل ميكالك النقر يلم بيلا زقباء اندميلو وكان رجلا أعمى لا ينادي حتى يقال له أصبحت أصبحت بطب نقا سيلوت بتشانو أذان يميادرقونا إلى الإمام البخاري لزقبوا الحديث مالتنا سلزق نعم آذان اسكمي درقرس سحور ممجم شريعة يزال مالتنا وتأخير السحور سحور ما زيتنا ما قويت أرفق بالصائمين لا صمن ياسو الجواتام أرفقنا وتأخير السحور سحور ما زيت أرفقنا أرفق مالت الجواتام صمن يالو نسو طرو نقرنو صومن يهون سو إن ده يتشكر هذا الجوال مالتنا وأسلموا سلام يزل يهوننو من النوم كما تنيات عن صلاة الفجر صلاة الليل كما تنياتهم يقضي جوال مالت وتأخذ سحور المازجيت أرفق مالت الزنت يزلنو مالتنا بالصائم صومن يبهون سو مالتنا لمن يقضي زهل مالتنا يقضي زهل الملون لا تتشكر إن ده يربه يقضي زهل مالتنا ما زجيت مالتنا أرفقنا لانك طرو نقرنا وأسلموا سلام يزل هنا من النوم كنقلف مالنا عن صلاة الفجر يفجر صلاة لي كما تنيات مالتنا وللصائم صومن يلي هنا سو أن يأكل مبلات الشلال ويشرب مدقات الشلال ولو بعد السحور كالسحور بحالا نقابيهن مالتنا ولو بعد السحور كالسحور بحالا نقابيهن نعم مبلات مدقات الشلال صومن يسو سحور نسانيك أدم يقولوا عندي سو بلا سحور بقولوا أصبوتان فجر جنا المتقم جوه الكدرم تفلقوا مبلغ الشلال مالتنا أي قدم سهور بالشلالنا ولا تنيا مبلغ الشيل ما يلم مالتنا وللصائم صومن يلونه أن يأكل ويشرب ولو بعد السحور
ونية الصيام ومن كنية بوالا مالتنا نكتفي بهذا المقدار هذا والله أعلم وصلى الله وسلم على نبينا محمد